مسلم آباد کوآپریٹو ہاؤسنگ سوسائٹی ءِ نوکیں گچین کاری ءِ کابینہ ءِ اعزاز ءَ ایوان اقبال ءَ مراگش برجم دارگ بوتگ۔ آئی ءِ اہتمام اویس اقبال بلوچ، راحیل رنچ ءُ آغا فہاد ءَ کتگ۔ مراگش ءِ مول ءُ مراد سوسائٹی ءِ جیڑہ ءِ گیش ءُ گیوار ءُ گہتری ءِ واستہ ہمگرنچیں حکمت عملی طے کنگ بوتگ۔ نوکیں گچین بوتگیں صدر زاہد حسین، چیئرمین راشد موتی والا ءُ جنرل سیکرٹری مراگش ءَ ہوار بوتگاں۔ حب ءِ دمگ گیلیکسی ٹاؤن ءِ نزیک ءَ لوگ ءَ تیر گواری ءِ ویل ءَ یک زالبولے بیران، زالبول ءِ لاش ہژدری کاروائی ءِ واستہ اسپتال ءَ سر کنگ بوتگ۔ ناشرکاراں گوں گوستگیں روچ بیگاہ ءَ ضلع پنجگور ءِ دمگ گرمکان ءَ ایف سی چیک پوسٹ ءِ سرا ہم ارش بوتگ۔ رپورٹس ءِ ردا سیکیورٹی فورسز ءُ ارش کنوکانی نیام ءَ تیرگواری بوتگ۔ کراچی ءِ دمگ نیپا چورنگی ءَ 3 سالی چکے مین ہول ءَ کپتگ۔ چک ءِ درگیجگ ءِ واستہ ریسکیو آپریشن برجاہ۔ ریسکیو ٹیم ءِ نیمگ ءَ آپریشن ءَ ابید انگت ءَ چک درگیجگ نہ بوتگ۔ نصیر آباد ءِ بنشار ڈیرہ مراد جمالی ءِ دمگ ءَ بے چوک ءِ دمگ ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ یک نودربرے ٹپی۔ ٹپی نودربر ءِ پجار حسین ولد سکندر علی عمرانی ءِ نام ءَ چہ بوتگ۔ سیکیورٹی فورسز ءَ نوکنڈی ءَ ایف سی ہیڈ کوارٹر ءِ سرا بوھوکیں ارش بے سوب جوڑ کتگ، وھدے کہ کاروائی ءَ سئے ارش کنوک بیران۔ ایف سی ساؤتھ ءِ ربالکار ءِ ردا یک وتکش ارشکارے مرکزی دروازگ ءِ سرا وتکش تراک کتگ۔ قلعہ ءِ تہا کلیئرنس آپریشن برجاہ۔ مصر ءِ دری کارانی وزیر ڈاکٹر بدر احمد عبدالعاطی ءَ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پاکستان ءُ مصر ءِ سیادی چار ءُ تپاس کنگ بوتگ۔ I S P R ءِ ردا گند ءُ نند ءَ دفاع، سیکیورٹی کمک، عسکری اہلکاری ءِ بابت ءَ گپ ءُ تران۔ بنو ءَ ناشرکارانی تیرگواری ءَ چہ یک پولیس اہلکارے شہید، اے ویل سرنگی پیش اتکگ۔ پولیس ویل جاہ ءَ سر بوتگ۔ پولیس ءِ ردا شہید پولیس اہلکار طارق ڈیوٹی ءِ ہاترا روگ ءَ بوتگ۔ سینیٹ ءِ پیسریگیں چیئرمین صادق سنجرانی ءِ نیمگ ءَ بلوچستان ءِ سیاسی سروکانی شرپ ءَ شامے دئیگ بوتگ۔ مراگش ءَ صوبہ ءِ دیمروی، امن ءُ ایمنی ءُ مجموعی جاورانی سر ءَ گپ ءُ تران کنگ بوتگ۔